دوستو اڄ اسان بيٺا آهيون جيڪو فلڊ جو پاڻي آيو آهي بلوچستان کان زيرو پوائنٽ کان مٿان راوت واري ڍوري تي نواب صاحب پڻ موجود آهي جيڪو هن سڄي فلڊ جي پاڻي جي نگراني ڪري ٿو ۽ پاڻي کي جيڪو آهي سو اڳتي رستي ڏيڻ جي لاء ڪٽ لڳرائي ٿو ته ان کان پڇنداسين ته صورتحال ڇا آهي. جي سائين. هاڻي صورتحال پاڻي آ ائين چوان ته پاڻي ناهي نه پاڻي آ وڏو پر خطري جي صورت ناهي جو مان ائين چوان ته بند ٿئي ٿو هتان يا ڪاٿي به آ اهو ڪونهي. پاڻي پوئتي جيڪا خبر پئي آ ته جن مگسي واري روڊ تي ڇڏي هليو آ پاڻي. پاڻي جي ڪٽ بند ٿي آ. واسطي اهو پاڻي ڦٽندو ويندو پر هن مهل اسان وٽ هڪ پوزيشن ٿوري 24 ڪلاڪ تائين ٿوري آهي. الله ڪندو انشاء الله ڪوشش سڀني جي جاري آ ته اهو پاڻي ڪيئن سيفلي ڍنڍن جي ذريعي ۽ شاخن جي ذريعي نڪري وڃي وڌيڪ نقصان نه ڪري. معنيٰ ڪو اهڙو انديشو ناهي ته سڀاڻي يا تان. نه مان کي نٿو لڳي ته الله پناهه ڏي ته ڪو اهڙو انديشو ڪو بند کي خطرو يا ڇا نه اهو گهڻو ڪوشش خالي آهي. ۽ هتي جتي اسان بيٺا آهيون راوت واري ڍوري تي جيڪو پاڻي تمام تيزي سان نڪري ٿو ۽ توهان ڪٽ به ڏيارايو ٿا ته هن ڪٽ لڳڻ سان پوء اڃا به هن پاڻي جي. بابا هن مهل توهان جي سامهون آهي توهان ڏسو پاڻي جي اسپيڊ پنهنجي جي پاڻ توهان کي ٻڌائيندو ته هن ڪٽ لڳڻ سان يا هتي پاڻي کي ڌڪ ڏيڻ سان ڪيترو فرق پيو آهي. فرق پاڻ ئي ڏسيندو توهان کي پاڻي جي ويلاسٽي ڏسيندي پاڻي ڪي گهڻي.